ته ياد رکجانء توکي گولي مان پنهنجي هٿن سان پاڻ هڻندس. هوت حيدر جو دشمن حيدر جي رت جو پياسو آهي. وڏا وڏا سڀاڻي جو سج حيدر جي زندگيء جو آخري سج هوندو. بابا، حيدر سان وڏو ظلم ۽ قهر ٿيو آهي. هن پنهنجي هٿن ۾ هٿيار کڻندو آ، ڪيڏو نه خطرناڪ ۽ مضبوط بڻجي ويندو آ. هي جيڪو جهيڙو آهي نه، ڪڏهن به ختم ڪونه ٿيندو. هاڻي دنيا جي ڪائي به طاقت توکي بچائي نٿي سگهي. صنم، پوء دير نه ڪر. هن پنهنجي هٿن سان مون کي موت ڏي. اگر ڪجهه به ٿيو نه ته ان جا ذميدار توهان پاڻ هوندؤ. اسان جي دوست حيدر کي پوري ڳوٺ جون دعائون آهن. هن کي ڪجهه به نه ٿي سگهندو. اڄ ڳوٺ ۾ جيڪو امن ٿيو آ، اهو سڀ لکمير جي ڪري ٿيو آ. اي ميرا ڪمدار! دشمن جي زندگي کسڻ اسان جو حق آهي. اڄ هي اسان جي هٿون مرندو. باقي اهي جيڪي ظالم وڏيرا آهن ته حيدر کي ڪجهه ڪري نه ويهن. بسم الله آء يار تون اکيون منهنجون ٺريون بسم الله آء يار تون اکيون منهنجون ٺريون مسئله ٿي آثار تون اکيون منهنجون ٺريون. هن سڄي ڳوٺ کي مٽيء جو ڍير ٿا ڪيون. ڀوتار سائين، اها توهان باهه ختم ڪرائي سگهو ٿا. جاڏي ڪاڏي تباهي ۽ بربادي. حاڪم خان هڪ دشمن نه پر ٽي ماريا آهن ٽي. توهان جي دماغ ۾ اهڙا خيال ايندا ڪٿان آهن؟ امن قائم ڪرڻ ٿو چاهيان. ۽ تون وتين ٿو دشمنيء جي باهه کي ڦوڪا ڏيندو.